زرمبش۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ مروچی مارچ ءِ 18، چارشنبہ ءِ روچ ءُ سال 2020 انت۔ چہ ریڈیو زرمبش ءَ مروچیگیں ہالاں گوشدار۔ چہ درساں پیش بلوچستان۔ بلوچستان آجوئی سنگر بزاں بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام بلوچ ءَ پہ رسانکدراں وتی شنگ کرتگیں درشانی ءِ تہا گوشتگ کہ سئے شنبے ءِ شپ ءَ آواران ءِ دمگ بزداد لد ءَ برجاہیں لشکری بنجل ءِ سرا بلوچ سرمچاراں گوں راکٹ ءُ مزنیں سلاہاں ارش کرتگ ءُ دژمن جانی ءُ مالی تاوان داتگ۔ جارکش ءَ گڈسرا گوشتگ کہ اے وڑیں ارش داں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ مان انت۔ بلوچ نودربر گل آزات ءِ بنجاہی جارکش ءَ وتی درشانی ءِ تہا گوشتگ کہ گل ءِ گوستگیں سرکماش زاہد بلوچ ءِ آوار جنی ءُ بیگواہی ءَ 6 سال سرجم بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ زاہد بلوچ یک پرایمنیں سیاسی راہشونے کہ آئی ءَ بلوچ نودربر گل آزات ءِ پتر ءَ بلوچ ورناہانی راجداری ءُ سمائی راہشونی کرتگ۔ آ 18 مارچ 2014 ءَ شال ءَ آوار جنگ ءُ بیگواہ کنگ بیتگ۔ سرکماش زاہد بلوچ ءِ آوار جنی ءِ چمدیستیں گواہ گل ءِ گوستگیں راہشون بانک کریمہ بلوچ انت کہ آئی ءَ چمان ءَ وت دیستگ۔ جارکش ءَ گوشتگ کہ پہ سرکماش زاہد بلوچ ءِ درائی ءَ گل ءَ کراچی پریس کلب ءِ دیما 46 روچ ءَ شدکشیں زہرشانی ہم کرتگ، بلے روچے مروچی کہ 6 سال سرجم انت، انگت زاہد بلوچ بیگواہ انت۔ چہ مند بلو ءَ چاکر ٹرانسپورٹ ءَ پاکستانی لشکر ءَ بیڑ برتگ ءُ بلوچی زبان ءِ لچہ کار عنایت سلیم جاہمنند مند سورو آوار جتگ۔ بلوچستان ءِ بنجاہی شہر شال ءَ بیگواہیں بلوچانی توار ءِ برجم داشتگیں شدکشیں زہرشانی ءَ 3924 روچ سرجم بیتگ۔ چہ ہزدار ءَ دین محمد بلوچ، اللہ بخش بلوچ ءُ دگہ مردماں بنجل ءَ گندک کرتگ ءُ گوں بیگواہیں مردمانی کہولاں ہمدردی درشانتگ۔ سرپچیں کورنٹین بنجلانی بگیری ءَ سرجمیں بلوچستان ءِ سیمسری ہندانی نندوکاں زہرشانی کرتگ۔ شال ءَ برانز گپتگیں مردماں کورنٹین بنجل بن داتگ۔ حاجی گدان ءِ نندوکیں مردماں کورنٹین بنجل ءِ چہ میاں گنڈی ءَ حاجی گدان ءَ آرگ ءِ سرا بگیری داشتگ، وہدے کہ سرکار ءَ مردمانی گپ مان نیارتگ ءُ کورنٹین بنجل حاجی گدان ءَ آرتگ، مردماں آئی سرا بیڑ برتگ ءُ کورنٹین بنجل بن داتگ۔ شال ءِ پیما بلوچستان ءِ آدگہ ہند ءُ دمگاں ہم پہ کورونا ءِ گرودار ءَ سرکاری گامگیجانی سرا بے تاہیری درشان کنگ بئیگا انت۔ مند ءِ مردم ہم زہرشانی کنگا انت کہ چہ ردیگ ءَ کورنٹین بنجل چست کنگ بہ بیت ءُ چہ دزراہاں آیوکیں مردمانی دیم دارگ بہ بیت۔ مردمانی جاک ءُ کوکار ءَ ابید ہم چہ واکدارانی نیمگ ءَ پہ کورونا ءِ گرودار ءَ مادنیں گامگیج زیرگ نہ بئیگا انت۔ کورنٹین بنجلاں داشتگیں گیشتریں مردمانی سیادی چہ پنجاپ ءَ انت۔ بلوچستان سرکار ءَ لوٹ کرتگ کہ ہمک استان وتی مردماں مہ وتی پرگنگ ءَ کورنٹین بہ کن انت، بلے چہ بنجاہی سرکار ءِ نادلگوشی ءَ بلوچستان سرکار دست پاچے گندگ بئیگا انت ءُ جاور ءِ گرودار چہ آئی ءِ وس ءَ ڈن بیتگ۔ بلوچستان ءِ مزن آمیدگس ءِ پجیگ ءَ ڈاکٹر ءُ دگہ تک ءِ سرکاری کارمند ہم چہ سرکار ءِ گامگیجاں ایمن نہ انت ءُ بازیں تکانی نیمگ ءَ وت ماں وتی ہمکاری ہم گندگ نہ بئیگا انت۔ چہ چین ءِ نیمگ ءَ پاکستان ءَ پہ کورونا ءِ گرودار ءَ رستگیں کمک ہم دنیگت بلوچستان سرکار ءَ سر نہ بیتگ انت۔ گورے کہ بلوچستان کورونا ءِ بنجل ءُ دروازگ انت، پدا ہم چہ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ ایوک ءَ 1500 آزمائشی کٹ دئیگ بیتگ کہ آ ہم جاندراہی تک ءَ کار کنوکیں مردماں دنیگت دست نہ کپتگ انت۔ ریڈیو زرمبش ءِ جاگیرانی ردا پاکستانی واکداراں سیمسر ءَ درسیں راہبندی راہ ءُ در بستگ انت، بلے دزیں راہانی بند کنگ ءَ ہچ رنگیں گامگیج زیرگ نہ بیتگ۔ چہ تیابی راہ ءَ جیمڑی، پیشکان، گنز ءُ گوادر ءَ مردمانی چہ دزی ءِ راہ ءَ روگ ءُ آیگ مدامی رنگ ءَ برجاہ انت۔ جیمڑی ءَ پاکستانی تیاب پانک ءُ ایف سی ءِ کارمند چہ ایران ءَ آیوکیں وتی ہمدستیں مردمانی سپارش ءَ کنگ ءَ انت۔ چہ پروم ءَ ہم ہمے ہال سر بیتگ کہ چہ دزی ءِ راہاں پاکستانی پانک جنانی دیم پہ دیم ءَ مردمانی آیگ برجاہ انت۔ پروم ءَ مردماں زہرشانی کرتگ ءُ چہ واکداراں لوٹ کرتگ کہ اے دزی ءِ راہ بند کنگ بہ بیت۔ مردماں اے ہم بیہار داتگ کہ اگاں اے دزی ءِ راہ ءَ واکدار بند مہ کن انت، ما وت اے راہ ءَ بند کنیں۔ چہ کورونا ءَ پد بلوچستان ءِ واکدارانی میان ءَ گندگ بئیوکیں گر ءُ چیلاں سما بیت کہ بلوچستان سرکار ءِ واکداری وس پاک ءَ نزور انت ءُ آ پہ وتی کارانی کنگ ءَ ایف سی ءُ دگہ دری واکانی واستی مند انت۔ شال ءِ نادراہجاہ ءَ یک کر کرتگیں نپادی ءَ واپینگ بیتگیں نادراہے بیران بیتگ۔ شے زید نادراہجاہ ءِ ترامکار عبدالگپار ءِ ردا بیران بیتگیں مردم گوستگیں روچ ءَ چہ تپتان ءَ شال ءَ اتکگ کہ اودا کورونا ءِ شک ءَ یک کریں تراہجاہ ءَ نپادی کنگ بیتگ۔ ڈاکٹر عبدالگپار ءِ ردا بیران بیتگیں مرد ءَ کورونا ءِ نادراہی نہ بیتگ۔ دومی نیمگ ءَ بیرانیں مردم ءِ جنک ءَ بہتام جتگ کہ منی پت ءِ جاور نگیگ بیتگ انت، بلے نادراہجاہ ءَ نہ ڈاکٹر ءُ نہ دگہ آسراتی بیتگ ءُ نادراہجاہ ءِ گرودار کنوک انچوش بے وس بیتگ انت کہ آیانی گورا پہ نادراہ ءِ دئیگ ءَ گٹے آپ ہم نہ بیتگ۔ شال ءِ سینگی نادراہجاہ ءِ کارمستر ڈاکٹر نوراللہ موسی اہل ءَ گوشتگ کہ پہ کورونا وائرس ءِ پی آر سی ءَ نوکیں مشین رسگ ءَ رند آزمائش گری بندات کنگ بیت۔ نوکیں مشینانی سرا چہ 30 ءَ گیش آزمائش 2 ادار ءِ تہا کنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ ما کوشست کنگا ایں کہ نادراہانی آسراتیانی تہا ہچ پیمیں کمی مئیت۔ بلوچستان ءِ مزن آمید گس ءَ کورونا وائرس ءِ گرودار ءَ پی ڈی ایم اے ءِ کرد ءِ سرا نادلجمی درشانتگ۔ سئے شنبے ءِ روچ ءَ کورونا وائرس ءِ گرودار ءِ درگت ءَ مزن دادگر جمال مندوہیل ءُ دادگر نذیر احمد لانگو ءَ اے کارانی ذمہ وارانی گپ ءُ اے تک ءَ ایراد کنوکانی دیدانک گوش داشتگ انت۔ پی ڈی ایم اے ءِ سرترامکار عمران زرکون ءُ جاندراہی تک ءِ کارگشاد مدثر ملک ءَ ہوار آدگہ اگدہ دار آمید گس ءَ پیش بوت انت۔ آمید گس ءَ کورونا وائرس ءِ گرودار ءَ سرکار ءِ کرد ءِ سرا ناوشی درشان کرتگ ءُ گوشتگ کہ شمئے کرد جوان نہ انت، کورنٹین بنجلاں جوانیں ترامکاری گندگ نہ بیگ۔ آمید گس ءَ کورونا وائرس ءِ گرودار ءَ سرکار ءِ کرد ءِ سرا ناوشی درشان کرتگ ءُ گوشتگ کہ شمئے کرد جوان نہ انت، کورنٹین بنجلاں جوانیں ترامکاری گندگ نہ بیت۔ اے ردا سرکاری جاگیرانی گوشگ ات کہ کورونا وائرس میان استمانی جیڑہ ءِ، ما پہ ایشی ءِ گرودار ءَ گامگیج زیرگا ایں۔ آئی ءَ گوشتگ کہ ما کورنٹینی بنجاہ اڈ کرتگ ءُ اودا جاندراہی تک ءِ ہمدستی ءَ ترامکاری بیت۔ آئی ءَ درائینتگ کہ مئے کرا جتائیں ماڑی نیست، کت نیست۔ ما حاجیانی ماڑی دیستگ ءُ ہوٹلانی بابت ءَ ہم جیڑگا ایں کہ آیاں کورنٹین بنجل جوڑ بہ کنیں۔ پہ کورونا وائرس ءِ پاریز ءَ گامگیج زیران نصیر آباد ءِ دمگدار، کمک دمگدار ءُ جاندراہی تک ءِ چیردستی ءَ پسانی پاسار ءُ ہوٹل بند کنگ بیتگ انت۔ بلوچستان ءِ کاسگ چٹیں مزن وزیر جام کمال ہان ءِ گوشگ انت کہ پہ کورونا وائرس ءِ انیگیں جاور ءِ گرودار کنگ ءَ پہ پاریزگ ءُ چارگزاری ءَ سر وزیر ءِ کارگس ءَ گروداری کتے برجم کنگ بیتگ۔ بلوچستان سرکار ءَ پہ کورونا وائرس ءِ گرودار، پاریزگ، نادراہجاہاں کورونا وائرس ءِ آماچیں مردمانی درمان کنگ ءُ اے ردا پہ آسراتیانی دزرسی ءَ جوانیں گامگیجانی کارگرگ کنگ ءِ نیمون ءَ بلوچستان سرکار ءِ مزن کارگشاد ءِ سروکی ءَ واکداری پترے برجم کنگ بیتگ۔ بلوچستان ءِ کاسگ چٹیں مزن وزیر ءِ گوشگ ءِ سرا ردیگ ءِ سیم سرا کورنٹین بنجلے برجم کنگ بیتگ۔ ایف سی ءِ آئی جی سرفراز احمد ءُ کیچ ءِ کمک دمگدار میجر الیاس کبزئی ءَ کورنٹین بنجل ءِ تر ءُ تاب کرتگ ءُ پاریزگی ترامکاری چار ءُ ٹپاس کرتگ انت۔ کاسگ چٹیں سرکار ءِ گہبد ظہور احمد بلیدئی ءَ گوشتگ کہ چہ زگری راہشون ءُ زیارت پتر ءِ نیمگ ءَ پہ کورونا وائرس ءِ تالانی ءِ گرودار ءَ مذہبی ءُ دگہ مچیانی دارگ جوانیں گامگیجے۔ بلوچ ڈاکٹر پتر ءَ ماں وتی درشانی ءَ گوشتگ کہ سرکار ءُ جاندراہی تک ءِ مردم ءُ ڈاکٹراں پہ کورونا وائرس ءِ پاریزگ ءَ بنکی آسراتی دئیگ ءَ بے سوب بیتگ انت۔ پمیشکا کورونا وائرس ءِ نادراہ گیش بیان انت۔ بلوچ ڈاکٹر پتر ءِ جارکش ءَ گوشتگ کہ پہ کورونا ءِ گرودار ءَ ما گوں سرکار ءَ ہمکاری کنگ ءَ ساڑی ایں، بلے بوجیگ ءَ ابید زرا مان دئیگ نہ بیت۔ آئی ءَ دلگوش پرینتگ کہ سرکار ءِ برجم کرتگیں کورنٹین بنجل کورونا ءِ گرودار کنگ ءِ جاہ ءَ کورونا ءِ تالان کنگ ءِ انگیز جوڑ بئیگ ءَ انت۔ کاسگ چٹیں بلوچستان پارلیمان ءِ کمک جارکش قاسم ہان سوری ءَ اے گپ رد کرتگ کہ آ کورونا وائرس ءِ آماچ بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ منی بگیری ءَ دروگیں ہالے تالان کنگ بیتگ، داں منی کارکرد اوشت ءِ آماچ بہ بیت، بلے من دراہ آں ءُ کورونا ءِ آماچ نہ آں۔ بلوچستان ءِ دمگ جھل مگسی گنداوہ ءَ دگ ویل ءَ زاگی ءَ ہوار دو مردم بیران ءُ جنینی ءِ پجیگ ءَ دو مردم زدگ بیتگ انت۔ گوستگیں روچ ءَ گنداوہ دگ درگاہ پتہ پور ءِ نزیک ءَ دگ ءِ سرا گاڑی ءُ پرپٹی ءَ ڈیک وارتگ۔ پرپٹ سوار ءُ زاگے ہما دمان ءَ بیران بیتگ انت، وہدے کہ جنین ءُ گاڑی ءِ رانندگ اشوک زدگ بیتگ انت۔ ترامکار ءَ بیران ءُ زدگ بیتگیں مردم ڈی ایچ کیو نادراہجاہ ءَ سر کرتگ انت۔ نی چہ جہان ءِ جتائیں کنڈاں لہتے گچینی احوال۔ عراق ءَ امریکہ ءِ صنعتی لشکر ءِ بنجل ءَ یک ہپتگی ءَ سئے رندا راکٹ ارش کنگ بیتگ۔ جہانی رسانکدر ءِ ردا عراق ءِ بنجاہی شہر بغداد ءَ التاجی لشکری بنجل ءَ چہ ناشناسیں جاہے ءَ دو راکٹ آس دئیگ بیتگ۔ راکٹ بنجل ءِ تہا کپتگ انت، بلے دگہ تاوان ءِ ہال نیست۔ گتر ءَ کورونا وائرس ءِ پژدر ءَ ڈیھ ءِ تہا دری مردمانی آہگ ءِ سرا پابندی جتگ۔ پابندی چہ 18 مارچ ءَ بندات بیت ءُ داں آیوکیں 14 روچ ءَ برجاہ بیت۔ گتر بالی پٹ ءَ چہ ڈن ءَ آیوکیں گتر ءِ شہری ہم داں 14 روچ ءَ کورنٹین ءَ دارگ بنت۔ گتر ءَ کورونا وائرس ءِ پژدر ءَ ڈیھ ءِ تہا دری مردمانی آہگ ءِ سرا پابندی جتگ۔ پابندی چہ 18 مارچ ءَ بندات بیت ءُ داں آیوکیں 14 روچ ءَ برجاہ بیت۔ گتر بالی پٹ ءَ چہ ڈن ءَ آیوکیں گتر ءِ شہری ہم داں 14 روچ ءَ کورنٹین ءَ دارگ بنت۔ جہانی مالیاتی پوڑی ءَ کورونا وائرس ءِ آماچ ءُ ایشی ءِ انگیز ءَ گزرانکی جیڑہانی دیمپان بئیوکیں ڈیہاں 10 کرب ڈالر وام دئیگ ءِ جار جتگ۔ اے وامانی سرا I am F set نہ لوٹیت۔ پہ کورونا وائرس ءِ گرودار ءَ داں 30 روچ ءَ یورپی صنعت ءِ سیمسر بند کنگ بیتگ انت۔ اے روچاں کس چہ ڈن ءُ دراں یورپی ڈیہاں شت نہ کنت۔ اے پابندی یورپی صنعت ءِ 26یں باسکاں ابید آئس لینڈ، لیکنٹن اسٹائن، ناروے ءُ سوئٹزرلینڈ ءِ سرا ہم بیت، وہدے کہ برطانیہ ءِ شہری چوش پیسری ءَ سفر جت کن انت۔ آسٹریلیا ءِ سروزیر ءِ نیمگ ءَ جار پرینگ بیتگ کہ بے مول ءَ چہ گساں در مہ کپیت، وہدے کہ گسانی تہا 100 ءُ چہ گساں در 500 مردمی مچیانی سرا پابندی جنگ بیتگ۔ آسٹریلیا ءِ دری ڈیہاں شتگیں مردماں گوشگ بیتگ کہ آ وتی ڈیہ ءَ واتر بہ کن انت ءُ ڈیہ ءِ تہ ءِ مردمانی سرا دری ڈیہاں روگ ءِ سرا بندش جنگ بیتگ۔ پینٹاگون ءَ منتگ کہ امریکی دیمپانی کارگشاد مارک ایسپر ءُ آئی ءِ کمکار ڈیوڈ نوکویسٹ کورونا وائرس ءِ شک ءَ کورنٹین ءَ برگ بیتگ انت۔ جہانی جاندراہی تک ءِ لس ترامکار ڈاکٹر ٹیڈروس ءَ گوشتگ کہ ہپتگی ءِ تہا کورونا ءِ آماچیں مردمانی کچ گوں ترندی ءَ گیش بیتگ۔ رسانکدر ءِ ردا آئی ءَ گوشتگ کہ کورونا وبا ءِ آزمائش ءُ آماچیں مردمانی کورنٹین کنگ گندگ بئیگا نہ انت۔ پہ کورونا ءِ گرودار ءَ یکیں کلوے، آزمائش، آزمائش ءُ بس آزمائش۔ آئی ءَ گوشتگ کہ کورونا ءِ تالانی ءِ درچ ءِ پروشگ ءَ آزمائش ءُ کورنٹین سک المی انت۔ جہان ءَ چہ کورونا وائرس ءَ بیران بیتگیں مردمانی کچ ماں چین ءَ بیران بیتگیں مردماں گیشتر انت۔ 2014 ءَ گر داں سال 2019 ءَ پاکستان ءِ پرگنگ سندھ ءَ 358 زاگ جنسی زوراکی ءِ نشانگ کنگ بیتگ انت۔ اشانی تہا 252 بچک ءُ 106 جنک گون انت۔ گزارش ءِ ردا اے پنچیں سالانی تہا پولیس ءَ 349 کیس پیت بند کرتگ ءُ 408 ڈوہدار دزگیر بیتگ۔